مکروہ کام، جانور کو ذبح کرنے کی جگہ پر سختی سے گھسیٹتے اور کھینچتے ہوئے لے جانا، اور پھر جانور کو ذبح کرنے کے لیے لٹا دینے کے بعد ذبح میں دیر کرنا مکروہ ہے۔ زناور په سختۍ سره راکاږل د ذبح زیتا او راکاږل او غسې ورکول او د قشانته دیکی ورکول دا خطرې کنه ده، او بیا چې څاروي سملوي بیا پکې انتظار کې نو دام خطرې کنه ده، بلکہ فوراً باغے بانے چاڑا راکاگل دا بہتر کر دے۔ جانور کو ذبح کرنے سے پہلے بھوکا اور پیاسا رکھنا مکروہ ہے۔ دا ذبح نمخ کے زناور وگے اتگے ساتل دا مکروہ دی، لہذا دا ذبح نمخ کے غیت خوراک سکاک ورکول دا صحیح طریقہ دا۔ جانور کو ذبح کرنے کے لیے آسانی سے گرانا چاہیے، بے جا سختی کرنا مکروہ ہے۔ کہ زناور وران نہ دے او هغه اس قسم ورانه نه کوي نو بیا په سختۍ سره را غورځول دا ټیک طریقه نه ده، بلکې آسانی سره او خپل طریقې سره ساروی سملاول را غورځول دا پکار دی۔ قبلہ رخ بائیں طرف لٹایا جائے تو اس کے خلاف کرنا مکروہ ہے، مطلب دا چې قبلے طرف ته مخ راواړو او په خیسټ درا سملاو نو دا طریقہ ټیکتا، او کچیرتا ورانه نه کوي او کورانه کوي چې بس هر څنګه سملاو او چاڑا پیراکا کہ بسم اللہ اللہ اکبر کو ہے نو دا ٹک طریقہ دا خوب بہتر دادا چھے قبلے تیمخوی چاڑا ورطا تیزا کا چاڑا ورطا تیزا کا دکا چھے خراب چاڑے بانے ساروی دا حکاول دا ٹک طریقہ دا دکا جاگے تکلیف ملاوی کی نو لہذا چاڑا دا تیزاول مطلب دا چھے سغد پارا ساروی دا پارا دا خلی طریقہ دا اسلام حکم دے بلدا چاڑا با ساروی پا مخامخ باندے نتے زوے چھ ساروی ورطگو دے ورطا چاڑتے دوے اگر چھ عقل نلری و شعور خلری ورطا پتہ لگی چھ پدے چاڑے بانے عثمان زب حقوی دے سرا دا ساروی اغازڑ بدی گی نو لہذا ساروی پا مخامخ پا چاڑا نتے روے۔ جانور کو لٹانے کے بعد چوری تیز کرنا مکروہ ہے، او دا چاڑا با دے ساروی دا سملاولو نمخ کے تیراوے دا سنے ساروی سملاوے او بیا والا چاڑا تیراوے نو دا کار مکروہ دے۔ ایک جانور کو دوسرے جانور کے سامنے ذبح کرنا مکروہ ہے، یو زناور مدبل زناور پا مخامخ نہ ذبح کے لکہ پیغمبر صلی اللہ علیہ وسلم منع فرمائے دا چھ پدے ساروی خطا دو مرگا جمع کرن یو دا چھ دے ورطا گوری چھ دا دما دا ساروی دما پشانتا حلال شو اس پا زما حلالی نو لہذا دو مرگا پہ جمع کی گی نو یو ساروی مدبل ساروی پا مخامخ نہ ذبح کے کمز کی ساروی دیر بھی کپڑا ہو لگاوا پردہ ہو لگاوا بلز کی باہر ادروا او یو راولوا او اغا ذبح کوا بل دادا۔ اسی طرح سختی سے جانور کو ذبح کرنا سر مکمل الگ ہو جائے، حرام مغز تک آپ کا چھری چلا جائے اور حرام مغز بھی کٹ جائے تو یہ کام مکروہ ہے، لہذا ایسا نہیں کرنا چاہیے۔ مطلب یہ کہ چھری کو رگوں کے کاٹنے کے بعد حرام مغز تک نہیں چلانا چاہیے۔ گردن کے پورے اوپر سے ذبح کرنا مکروہ ہے، سٹ دا مخا ساروی ذبح کول دا مکروہ کار دے اور تیو امام پریز بانے کو بالکل دا ساروی حرامی کی تو لہذا دا مریض سیڈ نبا ساروی حلالاوی دا سٹ سیڈ نا۔ ذبح کے بعد جانور کے ٹھنڈا ہونے سے پہلے گردن الگ کرنا یا چمڑا اتارنا مکروہ ہے، مطلب دارے چھے کلا ساروی ذبح کے او دا یخشب اینوی او دن روح پورا وطلی اینوی سرمن تے اڑاول او یا سٹ تے مکمل کٹکاول ساروینا دا مکروہ کار دے دے نزان ساتن پکار دی ساروی چھ مکمل یخشی او رخ تے اوزی آگے نا پس سٹ کٹکاوے سرمن تے اڑاوی بالکل جائز دے۔